اسلام آباد ہائی کورٹ ءَ بیگواہیں شہری ءِ بازیابی ءِ درگت ءَ درخواست ٹہینگ بیتگ۔ جسٹس محسن اختر کیانی آزات کشمیر ءِ بیگواہیں شہری خورشید احمد ءِ بازیابی ءِ واستہ جم داتگیں درخواست گوش داشتگ۔ ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ کہ خواجہ خورشید جاسوسی ءِ بہتام ءَ ملٹری ءِ حراست ءَ۔ جسٹس محسن اختر کیانی ءِ گوشگ اِنت کہ شریں گپے کہ مردم درگیجگ بیتگ۔ آمدگس ءَ درخواست گزار وکیل ءَ ہدایت داتگ کہ تو قانون ءِ ردا متعلقہ فورم ءَ چہ رجوع کت کن ئے۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ چہ لین ءِ بندش ءُ اوور بلنگ ءِ ہلاپ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں سیپکو واکدار ءِ ہلاپ ترندیں نعرہ اوگام جتگ۔ چمن ءِ دمگ رحمان کول دگ ءَ لوگی جیڑہ ءِ سرا تیرگواری بیتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا 60 سالی زالبول بیران۔ اے زالبول ءِ زامات ءَ لوگی جیڑہ ءِ سرا تیر جتگ ءُ کشتگ۔ کوش ءَ پد ملزم جستگ۔ جون ہژدری کاروائی ءَ پد نادراہ جاہ ءَ برگ بوتگ۔ جیکب آباد ءَ موٹر سائیکل دزی ءِ ودی بوتگیں وارداتانی ہلاپ شہریاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں جمالی پھاٹک ءِ نزیک ءَ ٹائر سوتکگ ءُ صدر پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ملزمان شہریاں لٹگ ءَ اَنت، پولیس ہاموش تماشائی جوڑ بوتگ۔ بیلہ شہر ءَ ہور ءَ پد جم بوتگیں آپ ءَ چہ مہلوک تکانسری دیمپان بوہگ ءَ اِنت، جبکہ بیلہ شہر ءَ آپ ءِ کشگ ءِ نظام درگون درگان اِنت۔ پنجپائی زمیندار حاجی محمد فضل ءِ گوشگ اِنت کہ 6 کلاک لین دیگ سرکاری سدکی ءَ ابید زمینداراں 3 کلاک لین دیگ بیگ ءَ اِنت۔ 6 کلاک لین نہ دیگ ءِ سبب ءَ کسانیں زمیندار سک تکانسر اَنت، آ کہ نان شبین ءِ محتاج اَنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان سرکار ءَ صوبائی اسمبلی ءِ دیما زمیندار ایکشن کمیٹی ءِ داتگیں نندانک ءَ سدکی داتگ کہ صوبہ ءِ زمینداراں سولر دیگ بیت۔ جمعیت علماء اسلام ءِ صوبائی ربالکار دلاور خان کاکڑ ءِ ماڑی ءِ سرا تیرگواری بیتگ۔ تیرگواری ءَ چہ لوگ ءَ موجودیں چک ءُ زالبول ہوار درائیں مردم رکھتگ اَنت۔ سید زئی ٹک وتی بیان ءَ شنگ کتگ ءُ گوشتگ کہ دلاور خان کاکڑ ءِ رہائش گاہ ءِ سرا تیرگواری ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ اگاں انتظامیہ زوت تیرگواری ءَ ہواریں مردم دزگیر نہ کاں، گڑا اے وڑیں اشتعال انگیز ویلانی گرودار ءِ واستہ ٹک وتی نیمگ ءَ چہ گامگیج الم زوری۔ بلوچستان ءِ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ موسمیاتی بدلی ءِ پڑ ءَ گرانٹ ءَ گیشی کنگ بیتگ۔ دستاویز ءِ ردا بجٹ ءَ پی ڈی ایم ءِ گرانٹ ءَ 3.1 ارب کلدار ءِ گیشی تجویز دیگ بیتگ۔ چشکہ بلوچستان ءِ روکیں مالی سال ءِ بجٹ ءَ پی ڈی ایم ءِ واستہ 1.9 ارب کلدار ایر کنگ بیتگ۔ دستاویز ءِ ردا روکیں مالی سال ءِ نیام ءَ موسمیاتی بدلی ءِ پڑ ءَ در ترقیاتی بجٹ ءِ حجم ءَ گیشی کنگ بیتگ۔ موسمیاتی بدلی ءِ پڑ ءَ دیمروی بجٹ 49 ءَ چہ گیش کنان ءَ 90 کروڑ کلدار کنگ بوتگ۔ پنجاب ءِ ضلع رحیم یار خان ءِ نزیک ءَ علامہ اقبال ایکسپریس ءِ یک بگی ءَ آس لگتگ۔ ٹرین داران ءَ اثرمندیں بگی ءَ ٹرین ءَ چہ جتا کنان ءَ روانگ کنگ بیتگ۔ ٹرین سیالکوٹ ءَ چہ کراچی ءَ روگ بیتگ۔ آس لگگ ءِ سبب ءَ ٹرین دارگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا ڈاؤن ٹریک بحال اِنت۔ ناشرکاری ءِ گرودار ءِ آمدگس ءَ 9 مئی ءِ مقدمہاں پی ٹی I ءِ 44 باسکانی عبوری ضمانتاں توسیع کتگ۔ ناشرکاری ءِ گرودار آمدگس ءِ جج ارشد جاوید ءَ 9 مئی ءَ قصور ءَ پرشت پروش ءِ مقدمہانی سرا کیس گوش داشتگ۔ مقدمہاں نامزد پی ٹی I ءِ 44 باسکاں آمدگس ءَ پیش بیتگاں۔ آمدگس ءَ پاکستان تحریک انصاف ءِ 44 کارکنان ءِ عبوری ضمانت ءَ 3 ستمبر داں توسیع کنان ءَ کیس ءِ گیشیں سماعت معطل کتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءُ آپ ءِ عدم فراہمی ءِ سبب ءَ شہری لوگ ءَ چہ ڈن در اتکگاں۔ لوڈ شیڈنگ ءَ چہ تکانسریں شہریاں شہر ءِ کنڈ کنڈ ءَ زہرشانی کنان ءَ روڈ بلاک کتگ۔ سہراب گوٹھ ءَ چہ ناکن چورنگی ءُ نیپا فلائی اوور ءَ روکیں روڈ ءِ سرا ٹریفک معطل۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بازیں کلاکانی لوڈ شیڈنگ ءَ زند عذاب جوڑ کتگ، لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ ہم قلت ودی بوتگ۔ سعودی وزیر جان سلامتی فہد بن عبدالرحمان ءِ گوشگ اِنت کہ حج ءِ نیام ءَ بیرانی مناسب پناہ گاہ نہ بوگ ءُ آرام ءَ ابید روچ ءِ سرا پیادگ روگ ءِ سبب بیتگ۔ فہد بن عبدالرحمان ءِ ردا سعودی عرب ءَ حج ءِ ادائیگی ءِ نیام ءَ 1301 حاجیانی بیرانی بیتگ۔ بیران بوتگیں حجاج ءِ تہا بازینے نادراہ ءُ نان رجسٹر حاجی ہم بیتگ اَنت۔ بلوچستان ءَ جولائی ءَ چہ بشی ہور بندات باں۔ معمول ءَ چہ گیش ہورانی الرٹ شنگ کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ نیمگ ءَ چہ اے سال ءَ گیشیں بشی ہورانی گمان اِنت۔ روکیں سال ءَ بشی ہور جولائی ءِ اولی ہپتگ ءَ چہ بندات بیگ ءِ گمان۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہنگامی الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے واکدار ءِ ردا بلوچستان ءِ ضلع لسبیلہ، نصیر آباد، مکران ڈویژن ءَ بشی ہور ءَ چہ تاوان بیگ ءِ خدشہ اِنت۔ کراچی ءَ ترندیں گرم ءَ ابید کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ بازیں دمگاں 14 کلاک ءِ لین ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ لیاری، کیماڑی، سرجانی ٹاؤن، بلدیہ ٹاؤن، اورنگی ءَ 12 بگر داں 14 کلاک ءَ، گزری ءَ کورنگی، اللہ والا ٹاؤن، ریلوے کالونی، لانڈھی ءُ لیاقت آباد ءَ 10، 10 کلاک ءِ لین ءِ لوڈ شیڈنگ اِنت۔ ایشی ءَ ابید ملیر، میمن گوٹھ، نارتھ کراچی، نارتھ ناظم آباد ءَ ہم 12 کلاک ءَ چہ گیش، جبکہ قیوم آباد، شادمان اور سرجانی ءَ 10 کلاک ءَ چہ گیش لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ جبکہ دومی نیمگ ءَ کے الیکٹرک ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ شہر ءَ لین ءِ فراہمی معمول ءِ ردا اِنت۔ تیوگیں ملک ءَ سور ءِ نہاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءَ یک تولہ سور ءِ نہاد 1400 کلدار ءِ کمی بیتگ۔ آئی ءَ پہ سور ءِ نہاد یک تولہ 241,500 کلدار ءَ سر بیتگ۔ ہمے وڑا 10 گرام سور ءِ نہاد 1201 کلدار ءَ چہ کم بوہان ءَ 207,047 کلدار ءَ بہا زورگ بوگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ میان استمانی بازار ءَ سور ءِ نہاد ءَ 43 ڈالر کم بوہان ءَ 2320 ڈالر یک اونس ءِ سرا اتکگ۔ سینیٹ قائمہ کمیٹی ہزانگ ءِ دیوان سینیٹر سلیم مانڈوی والا ءِ چیردستی ءَ بیتگ۔ دیوان ءَ خیراتی فلاحی اسپتال ءِ سرا سیلز ٹیکس چھوٹ ہلاس کنگ ءِ پلہ مرزی کنگ بیتگ۔ اے موہ ءَ سینیٹر سلیم مانڈوی والا ءَ گوشتگ کہ یک ٹرسٹی اسپتال ءَ 20 لکھ کلدار ءِ دیگ ءَ ابید میت کہول ءَ نہ داتگ۔ اگاں حکومت ٹیکس چھوٹ داں گڑا ہما نادراہ جاہانی آڈٹ ہم بکاں۔ سینیٹر فاروق ایچ نائیک ءِ گوشگ اِنت کہ ٹرسٹ اسپتالاں ڈاکٹرز ہم گرانیں فیس زورگ ءَ اَنت۔ سروزیر مریم نواز ءَ ملاوٹ، ذخیرہ اندوزی، منافع خوری ءِ ہلاف پنجاب ءَ انفورسمنٹ اتھارٹی جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ اتھارٹی جوڑ کنگ ءِ مول ءُ مراد شہریاں سرکاری نہاد ءِ سرا چیزانی فراہمی سدکی جوڑ کنگ اِنت، جبکہ اے اتھارٹی ڈیمانڈ اینڈ سپلائی ءِ ہم نگرانی کناں۔ اطلاعات ءِ ردا پنجاب انفورسمنٹ اتھارٹی سرجمیں صوبہ ءَ ملاوٹ ہلاس کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت، جبکہ اے نیام ءَ جرمانہ ہم جنگ بیت۔ اتھارٹی اشیاء ءِ معیار ءُ آئی ءِ جوڑ کنگ ءِ حفظان صحت ءِ اصولانی درگت ءَ گامگیج کنت۔ پنجاب انفورسمنٹ اتھارٹی ناجائز تجاوزات ءِ ہلاسی ءِ واستہ انتظامیہ ہور کار کنگ ءَ اِنت۔ یورپین یونین، بیلجیم ءُ لکسمبرگ ءَ پاکستانی سفیر آمنہ بلوچ ءَ لکسمبرگ ءِ ڈائریکٹر جنرل امیگریشن جین پال ریٹر ءَ گوں گند ءُ نند کتگ۔ بنشون ءِ ردا گند ءُ نند ءَ پاکستانی سفیر ءَ لکسمبرگ ءَ وانوکیں پاکستانی نودربرانی آسراتی گیش کنگ ءِ واستہ قونصلر کمک ءِ دزبندی کتگ۔ ایشی ءَ گوں ہور دوئیں فریقاں دوئیں ملکانی نیام ءَ جتائیں پڑانی مہارت ءِ دیمروی ءِ سرا کمک ءِ نوکیں راہ شوہاز کنگ ءِ واستہ گپ تران کتگ۔